السلام عليڪم محمد سنڌي مٺو والا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هر گل هر گل کي پنهنجي سڳنڌ آهي انڊلٺ جي انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. ڄڻ جهنگل ۾ منگل جو مثال، هڪ حقيقت جو روپ، ڄڻ هر لب تي گلاب جو افسانو. ڄڻ جهنگل ۾ منگل جو مثال، هڪ حقيقت جو روپ، ڄڻ هر لب تي گل جو افسانو، هر زبان تي بلبل جو ترانو، هر سيني ۾ جوش تمنا، انيڪ خوبين جو مالڪ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. گلاب جي اها پنکڙي آهي، جيئن جيئن وڏي ٿيندي ويندي ان جي رنگت ۽ حسين. گلاب جي اها پنکڙي آهي، جيئن جيئن وڏي ٿيندي ويندي ان جي رنگت ۽ حسين. اوترو ئي دلڪش خوشبو تيز ٿيندي ويندي، خوبصورتي، ڪردار سڀ ڪجهه هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. مڪمل احساس آهي، پرڪشش انداز، نازڪ مسڪراهٽ، ڪجهه ماڻهو صرف ڏسندا ڪونه محسوس به ڪندا آهن. مڪمل احساس آهي، پرڪشش انداز، نازڪ مسڪراهٽ، ڪجهه ماڻهو صرف ڏسندا ڪونه محسوس به ڪندا آهن. سڀ کان وڌيڪ دلڪش، سڀ کان وڌيڪ منفرد، سڀ کان وڌيڪ دل جي ويجهو، ان جي دلڪشي بي مثال ٿي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. سڀ کان وڌيڪ خوشبودار، سڀ گلن ۾ سڀ کان وڌيڪ نازڪ. سڀ کان وڌيڪ خوشبودار، سڀ گلن ۾ سڀ کان وڌيڪ نازڪ. جهڙي طرح خوبصورت ۽ دلنشين پنهنجي لاء بنائي سگهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. ان جي پختگي، خود اعتمادي ۽ زندگيء جو تجربو آهي. سڀ کان وڌيڪ خوشبودار، سڀ گلن ۾ سڀ کان وڌيڪ نازڪ، جهڙي طرح خوبصورت ۽ دلنشين پنهنجي لاء بنائي سگهندو آهي. هجوم جي پيروي ڪونه ڪندو آهي، پر خود پنهنجو پاڻ الڳ مقام بنائيندو آهي. هجوم جي پيروي ڪونه ڪندو آهي، پر خود پنهنجو پاڻ الڳ مقام بڻائيندو آهي. ان جي پختگي، خوداعتمادي ۽ زندگيء جو تجربو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي. محبت ۾ حقيقت پسند رکندو آهي. بناوٽي روين جي بجاء خلوص سچائيء کي ترجيح ڏيندو آهي. محبت ۾ حقيقت پسند رکندو آهي، بناوٽي روين جي بجاء خلوص سچائيء کي ترجيح ڏيندو آهي. باعث ڪشش ۽ جاذب نظر ان جي اکين ۾ اکين ۾ چنڊ جهڙو اکين ۾ به چنڊ جهڙي چمڪ، لفظن ۾ ماکيء جهڙو مٺاس، احساس جي گهرائي سمجهدار آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هر گل کي پنهنجي سڳنڌ آهي. انڊلٺ جي هر رنگ ڪلر کي پنهنجي سونهن آهي.